الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد، یک واجہ جستیں کہ یک جنیں آدمی یک گونڈو شیر میچینتا، تو اے گونڈو کہ شیر میتکا، اے چطور ایں؟ اے درست اے برات گوہار با یا نبا؟ ادا اے مسئلہ بنیادی چیز مرد بزانے کہ ہر ہما چک کہ آ دومیگ شیرا مچیت، ہمے چک کہ شیر میتکگ صرف ہمیش بس ہما جنین آئی مات بی کہ آئی شیر میچینتا اور آئی چک ہرچی کہ استاں، آ درستیں چک آئی جنین بچک اشی ہمے گونڈو برات گوہار بنت، ہمشیا کہ شیر میتکگ۔ اور باقی اے گونڈو کہ اشی شیر میتکا، اشی ایدگہ برات گوہار اش جندے، اے آہانی برات گوہار حساب نباں، ہما جنین چکانی، پرچی کہ اشاں شیر نہ میتکا، اشاں شیر نہ میتکا، وقتی کہ اشاں شیر نہ میتکا، گڑا اشاں گوں آہاں تعلق نیست ایں۔ کجام برات گوہار بنت؟ صرف ہما گونڈو کہ آئی شیر میتکا، ہمے برات بی یا گوہار بی، ہما جنین چکانی کہ آئی جنین شیر میچینتگ، آئی چک ہرچی کہ استاں، درستانی برات گوہار بی، پیسرگیں، رندگیں یا کہ نبیتگیں، نوکی بنت، درستانی کہ استیں آ درست اشی برات گوہار باں، یکیں گونڈو کہ آئی شیر میتکا بس۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد۔